خو خیر باشه، شاهد طوفان ده جای شما یا. شاهد طوفان یک نوجوان شاعر مو استه که دری پس این شعرایش بسیار قدر گل کده، خصوصا شعرای عاشقی شی و امروز هم اونده بندیشم شعر. شاهد طوفان. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. در قدم اول تمام قوما را در امروز مجلس خوش آمدید بگیم. ما یک چند جمله که در زبان مزگی آزرگی جور کدم، می‌خوایم در خدمت شما عرض کنم. البته شعر دیگه هم است، بس چون جوانه ششته، بلکه درد دل از نام بشنو و دل از نام شما خبر شنیم. موضوع از این است، یک ریزه شعر عاشقانه است. توجه. نوری دیده مه دور رفته، دیگه چیم مه نمینگرنه. نوری دیده مه دور رفته، دیگه چیم مه نمینگرنه. د غم اخته و بیماره دلی نازک منی سینه. از او روزی که او رفته، دیگه ما روز خوش ندرم. از او روزی که او رفته، دیگه ما روز خوش ندرم. نیه یک کس که حالی دل ره ده دلبر مه برسنه. صدف رندو سیاه فیکه، چیمای تنگ بادامی، د تاریکی شو جلوتر از چراغ و شمع شوبینه. صدف دندو سیاه فیکه، چیمای تنگ بادامی، د تاریکی شو جلوتر از چراغ و شمع و شوبینه. د شک مندم که او نورمن پریه یا حور جنت. د شک مندم که او نورمن پریه یا حور جنت و یا مافتی کده پیرونی نو از دخت مورینه. دیده کشکی چبوک میمد، رقم گینه روزای خو. دیده کشکی چبوک میمد، رقم گینه روزای خو. و از خانه مکه دل مه میشیشتم ما سری زینه. مگفتی روی ده روی توره کمکی نو کمی کنه، ور توره شی از ما بد کده مزگی و شیرینه. مگفتی روی ده روی توره کمکی نو کمی کنه، ور توره شی از ما بد کده مزگی و شیرینه. اگر ما خون جگر باشم، دلاسا گرم او باشه، او بر طالع سیاه ما یک امید سبز و رنگینه. درا صدقه ده بورم اگو غیدا اول گیر شی. درا صدقه ده بورم اگو غیدا اول گیر شی، میکنه بیخی مز بیخا اگه آتش مینگرنه. درا صدقه ده بورم اگو غیدا اول گیر شی، میکنه بیخی مز بیخا اگه آتش مینگرنه. ایشی بله صبر کسایی که زیاد عجله داره. دلیم از بس بی صبره میکاو و شال و شیرنی ره. دلیم از بس بی صبره میکاو و شال و شیرنی ره، تمام شی خشکه آدم بغیر از یک شوی خینه. یعنی که بنده شیرنی خوری تایم نیه دیگه، سیده فارسی باید باشه. نه خاو مورم نه بیدارم، د تنهایی خو نادارم. نه خاو مورم نه بیدارم، د تنهایی خو نادارم، یا شوخی نیه آسواده دو کار سنگینه. دلی شاهد پر مویا کوای غم شده سامو. دلی شاهد پر مویا کوای غم شده سامو، اگه کوربه کنه سر شو تخته فولاد قمچینه. نوری دیده مه دور رفته، دیگه چیم مه نمینگرنه. السلام علیکم.